الله الرحمٰن الرحيم. سهڻو پروگرام، پيارو پروگرام سرتيون ۽ سينگار، ان سان گڏ آئون اوهان جي پنهنجي نسرين ناز اوهان جي خدمت ۾ حاضر آهيان. ڪهڙو حال آهي؟ ٺيڪ ٺاڪ هو؟ ڇو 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 اڄ به ڏسان پئي ته وڃڻ جي تياري آهي پر ٽائيم ٿي ويو آهي سهرن جو تنهن ڪري سڀ گهر ۾ ويهي رهيا آهن. اڇا اڄ به ماشاء الله ماشاء الله سڀنين کي سنڌي ٽوپيون، اجرڪيون ۽ گج پهريل آهن. ڏاڍو سٺو ٿو لڳي، ڏاڍو سٺو ٿو لڳي. جيئن مون توهان کي ڪلهه به چيو هو ته جيڪڏهن اسان هميشه هميشه پنهنجي انهي ديس جا جيڪي اسان جا ڊريس آهن اهي ئي پائيندا رهون ۽ پنهنجي ٻچڙن کي پارائيندا رهون ته ڪيڏو نه سٺو لڳندو. بهرحال ظاهر آهي وقت سان گڏ هلڻو به آهي، چوندا آهن جهڙو ديس تهڙو ويس. انهي سان به هلڻو آهي پر اسان جي سڃاڻپ جيڪا آهي سا ٽوپي اجرڪ اها ئي آهي ۽ اها هميشه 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 رهندي ڇو ته اسان سنڌي آهيون ۽ چوندا آهن ته جڏهن به توهان جا پنهنجا پنهنجا جنهن ۾ توهان جا پنهنجا مٽ مائٽ آهن عزيز اقارب آهن جيڪي به آهن انهن کي دل جي گهراين سان انهن جو قدر ڪيو ۽ ظاهر آهي قدر ڪندؤ ته محبت وڌندي ۽ جڏهن به اهي گهر اچن ته دل جا دروازا انهن جي لاء هميشه هميشه کليل هجن ۽ جڏهن وڃن ته دل جا دروازا انهن جي لاء دعا لاء هجن. هميشه انهن کي دعا ڪندا رهو ڇو جو دعا ۾ وڏو اثر هوندو آهي ۽ جيڪو دعا سان گڏ خيربات ڪندو آهي اهي به آئون چوندي آهيان ته جڏهن به ڪير گهر مان نڪري ته امڙ ته هميشه دعا ڪندي آهي ته ابا الله ڪندو خير سان ويو آهين ته خير سان موٽي ايندين. اها دعا اسان جي لبن تي هميشه هميشه هجي ۽ اهو به مان چوندس ته گهر کان نڪرڻ کان جيڏي مهل به نڪرو ته آيت الڪرسي جو ورد ڪندا ڪيو ڇو جو دنيا اڄڪلهه مون ڏٺو آهي ڏاڍي ظالم آهي تنهنجي ڪري پنهنجي حفاظت اسان پاڻ ڪيون ته وڌيڪ سٺو آهي. پياري پروگرام جي شروعات ڪنهن ٿي شروعات هميشه جيان سهڻين سرتين جو مان تعارف ڪرائيندي آهيان منهنجي مٺڙي مٺڙي پياري ادي شهناز. ۽ آ اڄ ته اسان جي پروگرام ۾ هڪڙو ننڍڙو گڏڙو به آيو آهي ايان ايان کي توهان ڏسو سنڌي ٽوپي اجرڪ ماشاء الله اسان جي هڪڙي سونهن آ ڪيڏو پيارو ٿو لڳي ادي شهناز ادي فرزانه اڄ ڳاڙهو وڳو پائي آئي آهي بهرحال اهو به ها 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 اڇا توهان پڇندوس يا مان پڇانس مان پڇنديسانس ادي منهنجي آشا ادي آشا اڄ ماشاء الله پنهنجي جيڪو ويس آهي اسان جو بلوچي ڊريس اجرڪ سونهن ئي پنهنجي آهي. منهنجي پياري ادي، منهنجي پياري ادي جي جيتري به تعريف ڪيان مان ڇا چوان ادي جي لاء. منهنجي سونهن جي راڻي آهي، اسان جي لوڪ گيتن، گيتن جي راڻي آ سهرن جي ادي سڪينه. ادي سڪينه واهه واهه اڄ جيڪا توهان چنري پاتي آهي نه اها چنري سمجهو وئي اڏامي. ۽ انهي کان سواء اسان کي ادا دلبر اسان سان گڏ آهي، ادا جيڪو آهي سو عنايت ٻرڙو. ادا عنايت ٻرڙو اسان سان گڏ ۽ اڄ اسان جي پروگرام ۾ چار چنڊ ڇا پر 14 ئي چنڊ لڳائڻ جي لاء ٻه شخصيتيون خوبصورت شخصيتيون پيارا سنگر اهي اسان سان موجود آهن ۽ پروگرام کي ڏسجو ته ڪيئن ٿي محفل مچي ادا امير علي ادا امير علي اسان سان گڏ آهي تمام سٺو سنگر آهي ۽ منهنجو مٺڙو جنهن جي لاء توهان به مون کي چيو لک دفعو توهان چيو پر ظاهر آهي هر ماڻهو مصروف هوندو آهي ۽ منهنجي به دل جي خواهش هئي ته اهو فنڪار، اهو سنگر اسان وٽ ضرور اچي، جنهن هڪڙي ڌم مچائي ڇڏي آهي، جٿي ڪٿي هن جو نالو آهي، اهو آهي آصف ميرالي. لک ٿورا توهان جا جو اڄ توهان ٻئي قدم ڀري اسان وٽ آيا آهيو، توهان جي مهرباني. ۽ هاڻي پروگرام منهنجي خيال ۾ دير نه ڪيان، جلدي جلدي شروع ڪيان، ڇو جو مان ڏسان پئي ته تاريخون به سيٽ ٿي ويون آهن. جي هڪڙي ٻه تاريخ مان پوء به ٻڌائيندس، ڇو جو ان ۾ منهنجو آصف الاهي شرمائيندو. تنهن جي ڪري آصف کي مان چڏان ٿي سمجهي ويا آهيو آ جي آصف جي شادي آهي ۽ آصف جي ڊيٽ فڪس ٿي وئي آهي پر ان کان پوء ان جو سهرا هي پروگرام آصف توهان جو ئي آهي توهان جا ئي سهرا هوندا ادي سڪينه. او سنڌ جيئي ٿي سدا تنهنجي صدقي قلندر سنڌ جيئي ٿي سدا تنهنجي صدقي قلندر جيئي جيئي لال قلندر سڻو شهباز قلندر او جيئي جيئي لال قلندر سڻو شهباز قلندر او سنڌ جيئي ٿي سدا تنهنجي صدقي قلندر سنڌ جيئي ٿي سدا تنهنجي صدقي قلندر جيئي جيئي لال قلندر سڻو شهباز قلندر او جيئي جيئي لال قلندر سڻو شهباز قلندر. او موڙ ته قلندر لال جا، سيوهاڻي شهباز جا. ته قلندر لال جا سيوهاڻي شهباز حق جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر او جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر. او ميندي ته قلندر لال جي سيوهاڻي شهباز جي. ميندي ته قلندر لال جي سيوهاڻي شهباز حق جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر او جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر. او گانا ته قلندر لال جا سيوهاڻي شهباز جا. او گانا ته قلندر لال جا سيوهاڻي شهباز حق جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر او سنڌ جيئي ٿي سدا تنهنجي صدقي قلندر سنڌ جيئي ٿي سدا تنهنجي صدقي قلندر جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر او جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر او جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر. واه the Sakina واه واقعي جيئي جيئي لال قلندر سهڻو شهباز قلندر جيڪي به اسان جا جيڪي ٻچڙا آهن اهي جڏهن به پير پير کڻندا آهن ته پوء يا طبيعت خراب ٿي پوندي آهي پوء مائريون چونديون آهن ڪا اسان جي باس ته رهيل ناهي پوء چوندا آهن ياد ايندي آهي ها سائين قلندر سائين تي هلڻو آهي پوء اهو سڄو قافلو مٽ مائٽ سڀ گڏجي بسيون ڀري ۽ قلندر سائين تي ويندا آهن سکا کڻي. سکائون کڻي ويندا آهيون اتان دل جون اميدون اسان ڪري ويندا آهيون اهي پوريون ٿينديون آهن پوريون ٿينديون آهن بلڪل بلڪل اسان ان تي منت ڏيندا آهيون بلڪل دل سان. ادي مان ڏسان پئي ته ڪنري کان منهنجو مٺڙو پيارو وقار الله پاڪ توکي وڏي زندگي ڏي ڪروڙين خوشيون نصيب ڪري ان جي خير سان شادي جي نڪاح جي تاريخ فڪس ٿي اٿس ته مان چوندس ته انهي جي لاء سهرو ٻڌايو هن جي امڙ، ڀيڻ، ڀاڀيون ڏاڍيون خوش آهن. اڇا! اسان جي آصف جو به سهرو ٿي. آصف جو سهرو ته الڳ سان صرف آصف جو نالو هجي. ٺيڪ آ. هي وقار. اڙي سنهي سنهي بوند وسي ميڏي وقار جي چولي تي سنهي سنهي بوند وسي ميڏي وقار جي چولي تي او مولا خير ڪري ميڏا وقار آباد ہوي او مولا خير ڪري ميڏا وقار آباد ہوي سنهي سنهي بوند وسي ميڏي وقار جي چولي تي سنهي سنهي بوند وسي او ميڏي وقار جي چولي تي او مولا خير ڪري ميڏا وقار آباد ہوئي او مولا خير ڪري ميڏا وقار آباد ہوئي. اري ساوا ساوا باغ هووي گلاب دا گل هووي. اي ساوا ساوا باغ هووي جنهن ۾ گلاب دا گل هووي. ڏٺي لڳل هووي. سهڻا سهڻا پچارا هووي جنهن ۾ سيٽي لڳل هووي. او مولا خير ڪري ميڏا ٻچڙا آباد هووي. مولا خير ڪري ميڏا وقار آباد هووي. آئي سني سني بوند وسي ميڏي وقار جي چولي تي. سني سني بوند وسي ميڏي وقار جي چولي تي. او مولا خير ڪري ميڏا وقار آباد هووي. او مولا خير ڪري او ميڏا ٻچڙا آباد هووي. ماشاءالله ماشاءالله زبردست ۽ مان ڏسان پئي ته حيدرآباد کان جيڪا آهي سا ڪنول ڪنول ڪهڙا حال آهن ٺيڪ ٺاڪ جي ڪافي دير کان وٺي ڪوشش ڪري پئي پر ڪال الائي ڇو نٿي لڳي موسم ٿڌو ٿي ويو آهي نه تاريون به ٿڌيون ٿي ويون آهن تنهن جي ڪري هاڻي مان ڳالهائيندس آصف سان آصف منهنجا ڇو ڀلا ايڏي دوري ڇو ايترن ڏينهن کان پوء ڪيئن آيا آهيو اها به توهان جا لک ٿورا ۽ اسان جو اڱڻ توهان اڄ اچي اجاريو آهي ڪٿي هيو توهان؟ Thank you آپا اتي ئي هياسين پنهنجو چينل به آهي ميجڪ باڪس جي نالي سان يوٽيوب تي ماشاءالله اها مصروفيات به آهي. اڄڪلهه يوٽيوب جو ڏاڍو اهو رجحان ٿي ويو آهي ۽ منهنجي خيال ۾ سٺو آهي ۽ هر ماڻهو جيڪو آهي ايڏانهن انهن جو لاڙو ٿي ويو آهي جي جي ته ان ۾ پنهنجي فن جا جوهر ڏيکاري پيو توهان ته ماشاءالله ماشاءالله جي جي توهان جو هڪڙو نالو آهي مان ڏسان پئي ته شڪارپور کان جيڪي به توهان جا مٽ مائٽ ويٺا آهن آچار به پليٽيون ۾ اٿن مٺائي به کنيو ويٺا آهن مٺائي ڪهڙي خوشي ۾ اڇا ڊيٽ فڪس ٿي آهي شادي جي تنهن ڪري ته جيستائين به اسان جي سسيء ۾ ساهه آهي تيستائين اسين پنهنجي سنڌ ۾ ۽ ان جي مٽي اسان جي سون آ، سون آهي مٽي. ۽ هاڻي مان ڏسان پئي ته منهنجي جيڪي پياري آهي شمسه، شمسه گهوٽڪي کان ڏسي رهي آهي، لک ٿورا شمسه توهان جا. ۽ ڪراچي کان افروز ۽ مهوش اهي ٻئي ڀينرون ويٺيون آهن. هيلو هاء ڪيئن آهيو توهان؟ جي جي ڪال نٿي لڳي ڪوشش ڪيو پاڻ هڪ ٻئي سان ڳالهايون ۽ هاڻي مان ادي سڪينه کي چوندس ادي سڪينه. بلڪل آصف آصف راجا الله پاڪ تنهنجا نصيب سٺا ڪندو پروردگار ڪندو ته جيڪا به توهان زندگي جي نئين شروعات ڪندو ته الله ڪندو هميشه هميشه جيئن مسڪراهٽ چهري تي آهي تيئن هميشه مسڪرائيندا رهندو پنهنجي امي ابو اهو توهان جي خوشيون ڏسندا. او ڇو ٿا دير ڪيو گهڙي هلو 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 ڇو ٿا دير ڪيو گهڙي هلو هلو هلي ڪنوار سان ملايون آسب ڀلو ڀلو ڇو ٿا دير ڪيو گهڙي هلو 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 ڇو ٿا دير ڪيو گهڙي هلو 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 هلي ڪنوار سان ملايون گهوٽ ڀلو ڀلو ڇو ٿا دير ڪيو گهڙي هلو هلو ڇو ٿا دير ڪيو. او مامي کي سڏ ڪيو ٻڌس گانو. او چاچي کي سڏ ڪيو ٻڌس گانو سرتيوڻي ڳايو ڳايو اهڙو ڪو گانو آهي آصف ڀلي او پائي جي چمي ٿو هلي سونو چلو چلو پائي جي چمي ٿو هلي سونو چلو چلو هري ڪنوار سان ملايون گهوٽ ڀلو ڀلو ڇو ٿا دير ڪيو گهڙي هلو هلو ڇو ٿا دير ڪيو. او فقير دل کولي دهل وڄائي ٿو. او دلبر دل کولي دهل وڄائي ٿو. نوٽن سان ڀرجي ويندي دل نه لائي ٿو. آهي ڪوئي سهرو ڳايو اهڙو ڀلو ڀلو ڪوئي سهرو ڳايو اهڙو ڀلو ڀلو هلي ڪنوار سان ملايو آسو ڀلو ڀلو ڇو ٿا دير ڪيو گهڙي هلو هلو هلو. ڪيو گهڙي هلو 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 هلي ڪنوار سان ملايون گهوٽ ڀلو ڀلو ڇو ٿا دير ڪيو گهڙي هلو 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 ڇو ٿا دير ڪيو. او مامي کي سڏ ڪيو ٻڌيس گانو. او چاچي کي سڏ ڪيو ٻڌيس گانو. سرتيوڻي ڳايو ڳايو اهڙو ڪو گانو. آهي پائي چيچ ۾ ٿو هلي سونو ڇلو ڇلو. پائي چيچ ۾ ٿو هلي سونو ڇلو ڇلو. هلي ڪنوار سان ملايون گهوٽ ڀلو ڀلو. ڇو ٿا دير ڪيو گهڙي هلو هلو. ڇو ٿا دير ڪيو گهڙي هلو هلو هلي ڪنوار سان ملايون آصف ڀلو ڀلو. ڇو ٿا دير ڪيو گهڙي هلو هلو. ڇو ٿا دير ڪيو. زبردست زبردست آصف اسان جي سڄي سٿ پاران توهان کي مبارڪ ۽ آصف جي دل هاڻي ڌڙڪي پئي چئي ٿو اها دير واقعي ڇا جي آ جلدي ڪيو بابا جلدي ڪيو دير نه ڪيو الله ڪندو اهي جي ڏينهن هاڻي اهي به ڏينهن ننڍا ٿي ويا آهن جلدي جلدي گذرندا پيا وڃن الله ڪندو اهو به ڏينهن ايندو الله پاڪ توهان کي سلامت رکي خوش رکي خوشيون ماڻيو بسم الله توهان ويو ۽ هاڻي اسان وٽ جيڪو ٻيو ادو امير بخش امير بخش آيو آهي پر منهنجي خيال ۾ ڇو نه آهي ادا امير بخش کان خوبصورت ڪو گيت ٻڌون واه ادا واه توهان جا لک ٿورا ۽ توهان جي ماشاءالله هاڪ آهي جيڪي به ڏسڻ وارا آهن سي تمام خوش پيا ٿين ته ادا امير بخش به اسان جي پروگرام ۾ آيو آهي تنهن جي ڪري منهنجو ڀاء ڇا ٻڌائيندو بسم الله. جيئن ته توهان جي وڏي وڏي مهرباني جو توهان کي اسان اسان کي توهان الله پاڪ سلامت رکي. هيڏانهن دوست به ويٺو آ قاسم قسمت سان ملاقات ٿي آ هيڏانهن استاد عنايت ٻرڙو ڪافي مون تي مهربان آ. توهان ٻڌايو ڇا ٻڌائيندو. ٻڌائينداسين اڳ ۾ اهو ته جيئن دوستيء مون ڪو. بسم الله شروع ڪيو. جيئن اچي وڃن بار ته ان جي وڏي ڪهاڻي آ. بسم الله ها ها بسم الله توهان ٻڌايو. اچي بار ويا. اچي بار ويا جو ڏکن جا به سر تي اچي بار ويا جو ڏکن جا به سر تي ڏکن جا به رشتا نڀائڻا پون ٿا ناتو دوستيء جو ناتو دوستيء جو ڪچي تندو آهي. چريا ۽ سياڻا هلائڻا پون ٿا، اچي بار ويا جو. ها سڄڻ مون کي پنهنجو سنگتي ٿا ڀانئين، ڏک سور مون کي سڀئي پيا ٻڌائين. ها سڄڻ مون کي پنهنجو سنگتي ٿا ڀانئين، ڏک سور مون کي سڀئي ٿا ٻڌائين. اچي ڪم نه ڪنهن جي، اچي ڪم نه ڪنهن جي، ڪهڙي زندگي آ، تڏهن گيت اهڙا به ڳائڻا پون ٿا. ناتو دوستيء جو، ناتو دوستيء جو، ڪچي تندو آهي، چريا ۽ سياڻا هلائڻا پون ٿا. اچي بار ويا جو، اچي بار ويا جو، اچانڪ ئي سر تي. ڏکن جا به رستا نڀائڻا پون ٿا، ناتو دوستيء جو. هاء تي ڪم نه ڪجي ڪهڙي زندگي آ، دليون به ملائڻ پنهنجي بندگي آ. ها اچي ڪم نه ڪنهن جي آس به ڪهڙي زندگي آ، دليون به ملائڻ پنهنجي بندگي آ. بچو زندگيء جو، بچو زندگيء جو، اهو آهي مقصد، تڏهن گيت اهڙا به ڳائڻا پون ٿا. ناتو دوستيء جو، ناتو دوستيء جو ڪچي تندو آهي، چريا ۽ سياڻا هلائڻا پون ٿا. اچي ٻار ويا جو. ماشاءالله ماشاءالله زبردست. ان ۾ ڪو شڪ ناهي ته دوستي جو ڌاڳو ڏاڍو ڪچو هوندو آهي، ان کي نڀائڻ هڪڙي انسانيت جو ڪم آهي. پوء ساڳي ڳالهه ته چريا کرا به هلائڻا پون ٿا، ڇو جو انهن سان زندگي جو ساٿ آهي، ڪڏهن به انهن سان ناراضگي ناهي ڪرڻي. سٺي ڳالهه به اها ئي آهي ته پنهنجو جيترو به ٿي سگهي خوش اسلوبي سان پنهنجي انهن رشتن کي نڀائجي. ۽ منهنجي خيال ۾ هاڻي وقت جيڪو ٿي ويو آهي سو ڇو نه چانهه جي به اسان کي ڏاڍي ٻاڙ لڳي آهي. ادي سڪينه کي، ادي عائشه کي مان ڏسان پئي، اسان جو ننڍڙو ايان به آيو آهي، پر ڏسان پئي ته منهنجي ڪال پئي اچي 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 اچي، مان جهٽي ٿي وٺان. هيلو اسلام عليڪم. هيلو السلام عليڪم آپا. وعليڪم السلام منهنجي ناهيد. نه نه آپا حنا. حنا منهنجي حنا، اصل ۾ ناهيد ۽ حنا جو آواز ڏاڍو ملي ٿو. ڪيئن آهيو حنا توهان خوش آهيو؟ ٺيڪ آپا توهان ٻڌايو. بلڪل ٺيڪ ٺاڪ منهنجي حنا راڻيء کي پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي سهڻيء کي؟ آپا توهان جو پروگرام ڏاڍو ڀلو آ تمام ڀلو آ ڏاڍو سٺو آ اسان کي وڻندو آ اسان روزاني ڏسندا آهيون. ۽ توهان جو آواز ايڏو ڀلو آ ايڏو ڀلو آ ايڏو ڀلو آ جو مان چوان ٿي ته حنا کي چوان ڪجهه نه ڪجهه ٻڌائي الله جي ڏني مان. جي جي آپا توهان به ڀلا آهيو توهان جو آواز به ڀلو آ اسان توهان کي هميشه ڏسندا آهيون. ماشاءالله شڪر الحمدلله توهان جي مهر. منهنجي امي به توهان جي فين آهي. منهنجا سلام لک ٿورا انهن جا مان ڪهڙي طرح شڪريو ادا ڪيان. بهرحال حنا ڪجهه ٻڌايو. جي ڇا ٻڌايان توهان ٻڌايو ڪجهه. جيڪو توهان جي دل ۾ اچي ٻڌائي ڏيو ڀلي ست سريون ٻڌايو پر ٻڌايو ضرور. حنا بسم الله. ڀلا ڪا فرمائش آهي؟ لڳي ٿو لائين به ڊراپ ٿي وئي هئي ۽ ظاهر آ منهنجي حنا اڃا سوچي پئي ۽ تنهنجي ڪري مان آڌڙين کي چوندي آهيان ته جيڏي مهل به ڪال ڪيو ته ضرور پنهنجي مٺڙي پياري آواز ۾ ڪجهه نه ڪجهه ٻڌائيندا ڪيو اسان جي به دل خوش ٿيندي آهي جيئن ادي سڪينه توهان جي دل خوش ڪري ٿي منهنجا مٺڙا پيارا اچڻ وارا توهان جي دل خوش ڪن ٿا توهان به اسان جي ائين ئي دل خوش ڪندا ڪيو ۽ هاڻي مان وري چوندس ادي سڪينه کي. اي درد دل ۾ يار نه ٿئي او هو اي درد دل ۾ يار او تڏهن ته دل ڏکائي ٿو توکي به غم ملي ڪا خبر پوي اي درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائي ٿو توکي به غم ملي ڪا خبر پوي اي درد دل ۾ يار نه ٿئي. توکي ڇا خبر ته ڪيئن جھوري جي جدائي آ ماس هڏن کان ڪپي ڪوري جي جدائي آ. کي ڇا خبر ته ڪيئن جھولي جي جدائي آ ماس هڏن تان ڪپي ڪوري جي جدائي اڙي تو ته ڪڏهن ڏک نه ڏٺو تو ته ڪڏهن ڏک نه ڏٺو سکن سان دل لڳائين ٿو توکي به غم ملي ڪا خبر پوي. ٿئي درد دل ۾ يار نه ٿئي. سهي سهي سور ٿي پئي ٿل منهنجي ساڻيا، روئي روئي سڪي ويو اکين جو پاڻيا. آء سهي سهي سور ٿي پئي ٿل منهنجي ساڻيا، روئي روئي سڪي ويو اکين جو پاڻيا. منهنجي هن روئڻ کي پرين، او منهنجي هن روئڻ کي پرين، تون صفا ڀوڳ ڀائين ٿو، توکي به غم ملي ڪا خبر پوي، اي درد دل ۾ آر نه ٿئي. ايڏو سنگ دل به نه ٿي مڃ تو الله کي، ايڏا تون ڏکڙا نه ڏي سول جي ساهه کي. ايڏو سنگ دل به نه ٿي مڃ تو الله کي، ايڏا تون ڏکڙا نه ڏي سول جي ساهه. اري ميراليء جي موت مثل هو، ميراليء جي موت مثل ڏئي صدما ستائين ٿو، توکي به غم ملي ڪا خبر پوي، اي درد دل ۾ يار نه ٿئي، تڏهن ته دل ڏکائين ٿو، توکي به غم ملي ڪا خبر پوي، اي درد دل ۾ يار نه ٿئي. واقعي جنهن کي درد دل ۾ يار ناهي، درد دل ۾ يار ناهي ته پوء ان کي ڪنهن جو احساس به نه ٿيندو. پر مان ڏسان پئي ڪال پئي اچي منهنجي پٺڙي پياري ڀيڻ جي. هلو اسلام عليڪم. وعليڪم السلام ابا ڇا حال آهي ٺيڪ آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ. ڪير ٿي منهنجي سهڻي ڀيڻ ڳالهائي؟ ابا مان سائره ميمڻ ٿي ڳالهايان سکر کان. سچل کان شهلا؟ ماشاء الله ابا ڪيڏا پيارا ٿا لڳو توهان کي نظر نه لڳي. اوئي مان صدقي وڃان ائين به ناهي تو ته مونکي خوش ڪري ڇڏيو. اسان جي ادي سڪينه به ڏاڍي سهڻي ٿي لڳي ماشاء الله ان کي به منهنجون جيڪي به ادڙيون آهن ماشاء الله چوڏهينء جو چنڊ آهن الله پاڪ انهن کي سلامت رکي ۽ توهان جي نظر جو ڪمال آهي. ٻيو توهان کي پروگرام ڪيئن ٿو لڳي ڪا فرمائش منهنجي ڀيڻ جي. مان پروگرام تمام سٺو آ منهنجي هڪڙي ئي فرمائش هوندي آ چوطرفا دنيا جو پهرو. الائي اهو منهنجي خيال ۾ ننڍڙي ننڍڙي ٻار کي به ياد ٿي ويو آ چوطرفا دنيا جو پهرو ماشاء الله جيڪي به منهنجا ڏسڻ وارا آهن سي به خوش پيا ٿين ۽ اهو ايڏو خوبصورت گيت آ چل. توهان جي پروگرام ۾ هڪڙو سنگر آيو هو اهو گانو ان به چيو هيو. ها ها. پر مان چوندم ته اهو گانو آپا سڪينه چئي. ها ها بلڪل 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 وڏي مهرباني لک ٿورا ائين ڪال ڪندي ۽ توهان جي فرمائش مان. توهان جي نالي ڪندم توهان جي نالي آپا سڪينه وارن جي نالي ماشاءالله پيارا ٿا لڳو نظر نه لڳيو پروگرام وي وي آء پي آ شوق سان ڏسون ٿا. ڪجهه پڙهي شوڪاري ڇڏ ٽي وي مان ڍس. ماشاءالله ماشاءالله آپا نظر نه لڳندو مونکي نظر ناهي لڳندي. بسم الله بسم الله بسم الله الله پاڪ توهان کي سلامت رکي جي منهنجا پياريون هستيون پيارا آصف. آپا دعائن ۾ ياد. الله پاڪ سلامت رکندي هميشه هميشه آباد هوندي ۽ خوش هوندي پر اڄ وري رهجي وئي هلي تو ڪجهه به نه ٻڌايو اها گلا ضرور رهجي وئي ۽ هاڻي مان منهنجي خيال ۾ آصف آصف توهان کي اڄوڪو پروگرام ڪيئن ٿو لڳي؟ ۽ ائين ٿو لڳي ته ڄڻ ته توهان جي شادي آ توهان جي شادي جا ئي سهرا ادا تمام خوبصورت گيت ٻڌايو ڪيئن ٿو لڳي توهان کي؟ بلڪل ادا امير سان به ايتري عرصي کان بعد ملاقات ٿي آ ۽ تمام خوشي ٿي ٿئي. ريئلي مون کي محسوس ٿو ٿئي ته منهنجي ئي شادي جا گيت ٿا هلن سهرا ٿا هلن. ها نه ۽ انشاء الله هي جيڪو به پروگرام آ توهان جو آ توهان اسان جي جيڪي ٻچڙا ڏسڻ وارا آهن انهن جو ئي پروگرام آ انهن جا ئي سهرا آهن تنهن ڪري وٺان ٿي ٿوري دير جي لاء بريڪ ڪافي دير ٿي وئي آ توهان به دل ۾ چوندا هوندا هي ڪهڙا آهن جنهن اسان کي چانهه به نه پياري آ. اسپيشلي thanks آپا ڌرتي ٽي وي جو جنهن هي محفل اسان جي لاء منعقد ڪئي آ. بلڪل بلڪل. اسپيشلي thank you. Dharti T V جو. الله پاڪ توهان کي سلامت رکي تنهنجي ڪري وٺان ٿي ٿوري دير جي لاء بريڪ ويس ۽ ساڳي ڳالهه چوندس او هو ڪاڏي به ناهي وڃڻو اتي جي اتي ها ها اڃا تمام گهڻا گيت ٻڌائيندا ادي سڪينه به ٻڌائيندي تنهنجي ڪري وٺون ٿا ٿوري دير جي لاء بريڪ چانهه پيئڻي آ انهي ڪري. Welcome back. موٽي آيس، ڊوڙندي ڊوڙندي آئي آهيان، جلدي جلدي آئي آهيان، ڇو جو اڄ اسان وٽ تمام سٺا فنڪار به ويٺا آهن، اديون به ويٺيون آهن ۽ توهان جو به مان انتظار ڏسان پئي ته ڪيڏي بيچيني سان انتظار پيا ڪيو، اڄ ڇا پچايو آهي، خوشبو ڏاڍي سٺي پئي اچي، مون کي ته مڇي، آها ها ها هي پلو توهان کي ڪٿان مليو؟ ايراني پلا اٿو اڃا هو پلا ڪونه آيا آهن، ماشاءالله ماشاءالله پر رکجو ضرور ڇو جو ادي ڪوٽڙي ڏانهن ايندي ۽ ادي کي ضرور پهچائجو ۽ هاڻي مان جنهن فنڪار کي سڏيندس ماشاءالله اسان جو تمام سٺو دل وٽان جنهن جي مان لک دفعو عزت ڪندي آهيان ۽ توهان ته ماشاءالله ان جي لاء يڪدم هي هٿ کڻي کنيا آهن ته انهي کي گهرايو مان ضرور چوندس آصف. چون ٿا آصف هاڻي ڇا ٻڌائيندو. هڪڙو ماڻهو آ موتيء داڻو. اڇا اهو ڪهڙو ماڻهو آ؟ نٿو نٿو ٻڌايون. شايد راز ۾ ڳالهه آ. شادي کان صحيح آ. هلو هلو. هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ آ ماڻهن ۾ هڪ ماڻهو جت موهيڙي جو داڻو جنهن کي ڄاڻو ته سڀ سڃاڻو جنهن جي اکين آ ڏٺو سو مون کي آ مٺو جنهن جي اکين آ ڏٺو سو مون کي آ مٺو هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ هڪڙو ماڻهو آ موتيء داڻو آهي آ ماڻهن ۾ هڪ ماڻهو جت موهيڙي جو داڻو جنهن کي ڄاڻو ته سڀ سڃاڻو جنهن جي اکين آ ڪٺو سو مون کي آ مٺو هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ. سامهون ويٺل آهي پر منهنجو قاتل آهي. سامهون ويٺل او ويٺل سامهون ويٺل آهي پر منهنجو قاتل آهي پر منهنجو ڄاتل آهي پر منهنجو ڄاتل آهي. جنهن جي اکين آ ڪٺو، سو مون کي آ مٺو. جنهن جي اکين آ ڏٺو، سو مون کي آ مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. آ ماڻهن ۾ هڪ ماڻهو، جتي موهيڙي جو داڻو. جيڪي ڄاڻو ته سڀ سڃاڻو، جنهن جي اکين آ ڪٺو، سو مون کي آ مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. سنڌ ڏٺي آ، ڏٺي آ، سنڌ ڏٺي آ ساري، آ صورت هن جي پياري. مون سنڌ ڏٺي آ، ڏٺي آ، ڏٺي آ، ڏٺي آ، سنڌ ڏٺي آ ساري، آ صورت هن جي پياري، آ هن سان منهنجي ياري، آ هن سان منهنجي ياري، آ هن سان منهنجي ياري، جنهن جي اکين آ ڏٺو، سو مون کي آ مٺو، جنهن جي اکين آ ڏٺو، سو مون کي آ ڏٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. آ ماڻهن ۾ هڪ ماڻهو، جتي موهيڙي جو داڻو، جنهن کي ڄاڻو ته سڀ سڃاڻو، جنهن جي اکين آ ڏٺو، سو مون کي آ مٺو، جنهن جي اکين آ ڏٺو، سو مون کي آ مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. واقعي آصف پاڻ موتيء داڻو آهي جي ادا ويٺو آهي ماشاءالله زبردست تهان ويو بسم الله ۽ جيڪي به منهنجا ڏسڻ وارا آهن منهنجا ٻچڙا اهي به موتي جا داڻا آهن ڪال پئي اچي ڪي مٺڙي پياري منهنجي سهڻي بڻجي هلو اسلام عليڪم هلو. وعليڪم السلام. ڪير ٿي ڳالهائي منهنجي ڀيڻ. هلو هلو اسلام عليڪم. جي جي ادي مونکي لڳي ٿو تنهنجو ٽي وي جو واليوم وڌيل آهي تنهنجي ڪري اسان هڪ ٻئي سان ڳالهائي نٿا سگهون هلو اسلام عليڪم. مون کي لڳي ٿو لائين ڊراپ ٿي وئي ۽ ادي ويچاري ڪوشش به ڪئي ڇو جو ڪال ڏاڍي ڏکي ملي ٿي ۽ توهان کي مان الاهي دفعا چيو آهي ڪال تمام گهڻي ڏکي ملدي آهي تنهن جي ڪري ڇو اهو ٽائيم خراب ڪندا آهيو جو ٽي وي جو واليوم وڌيل هوندو آهي ننڍڙن ٻارڙن جا سڀني جا آواز ايندا آهن پوء ته ظاهر آهي اسان هڪ ٻئي سان نه ڳالهائي سگهنداسين تنهن جي ڪري وري به ڪوشش ڪيو ۽ ٽي وي جو واليوم گهٽ ڪجو ۽ هاڻي مان چوندس ظاهر آهي لائين ڊراپ ٿي وئي ته ادي سڪينه کي. اڙي هڏڪيء مٿان مون کي آئي هڏڪي، مٿان مون کي آئي هڏڪي، مان ٿي ڀايا منهنجا مارو ايندا، مان ٿي ڀايا منهنجا سانگي ايندا، او مارو ايندا مون کي وٺي ويندا، مارو ايندا مون کي ڏوري ڏسندا، مان ٿي ڀايا منهنجا مارو ايندا. مان ٿي ڀايان منهنجا مارو ايندا. اڙي پاڻيء ڀريندي مون کي آئي هڏڪي. پاڻيء ڀريندي مون کي آئي هڏڪي. هڏڪيء مٿان مون کي آئي هڏڪي. مان ٿي ڀايا منهنجا مارو ايندا. مان ٿي ڀايا منهنجا سانگي ايندا. او چانور چونڊيندي مون کي آئي هڏڪي. او چانور چونڊيندي مون کي آئي هڏڪي. هڏڪيء مٿان مون کي آئي هڏڪي. هڏڪيء مٿان مون کي آئي هڏڪي. مان ٿي ڀايان منهنجا مارو ايندا. مان ٿي ڀايان منهنجا سانگي ايندا. او مارو ايندا مون کي ڏوري ڏسندا. مارو ايندا مون کي وٺي ويندا. مان ٿي ڀايان منهنجا مارو ايندا. مان ٿي ڀايان منهنجا سانگي ايندا. او ڦٽني چونڊيندي مون کي آئي هڏڪي. اڙي ڦٽني چونڊيندي مون کي آئي هڏڪي. هڏڪيء مٿان مون کي آئي هڏڪي. هڏڪيء مٿان مون کي آئي هڏڪي. مان ٿي ڀايان منهنجا مارو ايندا. مان ٿي ڀايان منهنجا سانگي ايندا. او مارو ايندا مون کي ڏوري ڏسندا. مارو ايندا مون کي وٺي ويندا. مان ٿي ڀايان منهنجا مارو ايندا. مان ٿي ڀايان منهنجا سانگي ايندا. الا الا جيڪي اسان جون نياڻيون پرديس ۾ آهن جيڪي ظاهر آهي ماء پيء جو گهر ڇڏي ڀلي گهر جي ڀر ۾ ئي هجن پر انهن جي لاء اهو ٻيو گهر پرديسي هوندو آهي ته در کڙڪندو آهي ته به چونديون آهن متان منهنجو ڀاء آيو هجي. وري ڪو نياپو ايندو آهي ته به چونديون متان امڙ نياپو موڪليو هجي ته اهي هڏڪي ٿيندي آهي ته به چوندا آهن ڪانگ ويهي ٿو ته به چوندا آهن شايد منهنجا ماروئڙا اچن پيا ۽ الله ڪري مون کي وٺي وڃن اهي ٻه ٽي ڏينهن به مان اتي گذاريان. ظاهر آهي اها نياڻي جي هڪڙي خواهش هوندي آهي ڇو جو ننڍپڻ کان وٺي انهي گهر ۾ وڏي ٿي جوان ٿي پر وري پنهنجو گهر وسائيس تنهن جي ڪري الله پاڪ بس خوشيون ڏي. منهنجي ته اها دعا آهي جيڪا به نياڻي پنهنجي گهر وڃي خوش هجي ۽ هن کي اها ئي محبت ملي جيڪا هن کي پنهنجي اصل امان بابا جي گهر ملدي آهي ظاهر آهي هو به ماء باپ جو ئي رشتو رکن ٿا تنهن جي ڪري نياڻي هميشه خوش هجي بس پر انتظار ڏاڍو ڏکيو هوندو آهي ڏاڍو ڏکيو هوندو آهي ۽ هاڻي وري مان چوندس توهان کي آصف آصف توهان کي ڪيئن لڳو هي خوبصورت. گيت تمام بهترين آ. توهان کي ڪيئن لڳو ادا؟ تمام سٺو ته ها نه ته ڏسو نه ته نياڻي جڏهن وڃي ٿي ته پوء ان کي ڪيڏي نه آس اميد هوندي آهي، هڪڙو انتظار هوندو آهي، ائين ئي هوندو آهي نه آصف؟ بلڪل آپا بلڪل. جڏهن تون وٺي ايندين پنهنجي وني کي وري چوندي اڄ مون کي ڇڏ ته مان وڃان بابا جي گهر. ڪالهه ڪي مٺڙي پياري منهنجي سهڻي ڀيڻ جي هلو اسلام عليڪم. هلو. وعليڪم السلام. اري واه ڪير ٿي منهنجي گڏڙي ڳالهائي. هلو. السلام عليڪم. وعليڪم السلام منهنجي راڻي جو نالو ڇا آهي؟ منهنجو نالو عافيه آهي. عافيه عافيه ڪيئن آهي عافيه کي پروگرام ڪيئن ٿو لڳي؟ ڏاڍو سٺو ٿو لڳي. عافيه ڪجهه ٻڌائيندي؟ عافيه جو آواز ايڏو مٺڙو مٺڙو آهي الله سڄو ڏينهن ڳائيندي هوندي ڪيڏو سٺو لڳندو هوندو گهر ۾ هڪڙو اڌم مچائيندي هوندي اسان کي به ٻڌائي. توهان مون کي گانو ٻڌايو. اسين ته ٻڌائيندا ئي ٻڌائيندا آهيون. منهنجون ايتريون سرتيون آهن ماشاء الله اڄ اسان وٽ تمام سٺا سنگر به آيا انهن تمام خوبصورت گيت ٻڌايا پر عافيه جو آواز ٻڌي سڀ ٿا چون ته عافيه کي چئو اسان کي ٻڌائي ڇو جو جڏهن ننڍڙي عافيه ٻڌائيندي نه ته سڀ خوش ٿي ويندا واه واه داد ملندي. توهان ٻڌايو. مون کي اچي ها ته پوء انهن کي مان ويهڻ ڏيان ها. تنهن جي ڪري ڀلا عافيه جي ڪا فرمائش آهي؟ جي نه. اڇا چلو ٺيڪ آهي هاڻي جيڪو به سهرو ٿيندو منهنجي عافيه جي نالي تي منهنجي عافيه جي نالي تي ادي سهرو ٻڌائجو. تنهن جي ڪري عافيه ويٺي هجي ڏس ويٺي ته اسين ڪيئن ٿا تنهنجي فرمائش پوري ڪريون پر توسان منهنجي آ ڪٽي. ٺيڪ آ ادي ٻڌايو. اڙي عافيا مون کي ڇو ٿي وڻي ايڏو سڄڻ ڏس ڇو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي عافيا ڏاڍي ٿي وڻي ڏاڍو ٿو وڻي لاڏل ڏاڍو ٿو وڻي ايڏو سڄڻ ڏس ڇو ٿو وڻي الا اهڙو ٻڌاء مٺا ڇو ٿو وڻي. ڏاڍي ٿي وڻي عافيا ڏاڍي ٿي وڻي ڏاڍو ٿو وڻي لاڏل ڏاڍو ٿو وڻي. او دردن واري دلڙي ويچاري. او دردن واري دلڙي ويچاري. تو بن سهڻا سڃائي ساري. ويھ سڄڻ منهنجي ويجهو کڻي الا. ويھ لاڏل منهنجي ويجهو کڻي. ڏاڍو ٿو وڻي لاڏل ڏاڍو ٿو وڻي. ڏاڍو ٿو وڻي ٻچڙا ڏاڍو ٿو وڻي. او ڏک ڏنا اٿئي مون کي ڏاڍا. او ڏک ڏنا اٿئي مون کي ڏاڍا. ائين وڍي جيئن وڻ وڍن واڍا. پو به آهين تون منهنجي دل جو ڌڻي الا. پو به آهين تون منهنجي دل جو ڌڻي. ڏاڍو ٿو وڻي لاڏل ڏاڍو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي ٻچڙا ڏاڍو ٿو وڻي اهڙو سڄڻ ڏس ڇو ٿو وڻي اهڙو ٻچڙا مونکي ڇو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي لاڏل ڏاڍو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي ٻچڙا ڏاڍو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي ٻچڙا ڏاڍو ٿو وڻي. او ٿورا تنهنجا ڪيئن ملهايان. ٿو هڻي، ڏاڍو ٿو او ٻچڙا ڏاڍو ٿو هڻي. ان ۾ ڪو شڪ ناهي جيڪي به توهان منهنجا ويٺا آهيو ڏسو پيا منهنجي اکين جا تارا آهيو ۽ حقيقت ۾ به ڏاڍا وڻندا آهيو. منهنجون دعائون توهان سان گڏ آهن ۽ جڏهن ماء جي نظر پنهنجي ٻچڙن تي پئي ٿي ته دعا ئي نڪري ٿي. ڪالهه ڪي مٺڙي منهنجي پياري سهڻي ڀيڻ جي هلو اسلام عليڪم. وعليڪم اسلام. ڪير ٿي ڳالهائي پياري پياري گڏڙي. جي نمرا ڪراچي مان. نمرا منهنجي ڪراچي مان نمرا ڪيئن آهيو پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي سهڻي ڌيء کي. سٺو آ سٺو. پڪ. جي جي. هه يقين ڪري ڇڏيون. ٺيڪ آ يقين اچي ويو پر هاڻي اسان کي تڏهن يقين ايندو جڏهن نمرا اسان کي خوبصورت گيت ٻڌائيندي. گيت ٻڌائيندي. هاء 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 هسي اور ڦسي هاڻي ته مٺڙو آواز آهي هاڻي ته ضرور ٻڌائيندي. جي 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 الله پاڪ منهنجي خيال ۾ لائن ڊسڪنيڪٽ ٿي وئي هلي تنهن جي ڪري مون نمرا اها ڳالهه خراب آهي ايڏي مشڪل سان ڪال ملي آهي پر ماڻهو ڪجهه ته ياد ڪري جيڪڏهن ناهي به ياد ڪا ته فرمائش هوندي نه اها ئي کڻي ٻڌائي ڇڏي ها ته مان پاڻ توکي ڳائي ٻڌايان ها ائين آهي نه ها نه جيڪڏهن ماڻهو ڪال به ڪري ٿو ۽ ڳالهائي به نه ته پوء اها ته غلط ڳالهه آهي. ادي سڪينه بلڪل مان ڏسان پئي ته حيدرآباد کان قاسم آباد کان منهنجو مٺڙو پيارو راجا راجا ڪافي ڏينهن کان وٺي بيڊ تي پيل آهي ۽ ان جي ايڪسيڊنٽ ٿيو پر الله پاڪ جو شڪر ڪرم آهي جو توهان سڀنين جون دعائون اسان جون دعائون آگامي ويون ۽ هاڻي خير سان هلڻ شروع ٿيو آهي الله ڪندو اهو ڏينهن به ايندو جڏهن راجا منهنجي پروگرام ۾ ايندو ۽ مون کي ڏاڍي خوشي ٿيندي ۽ جيڪو هاڻي مان سهرو چورائيندس اهو بلڪل مان پنهنجي راجا جي لاء پر پهرين ڪال آهي هلو اسلام عليڪم. هلو اسلام عليڪم. وعليڪم السلام ڪير ٿي ڳالهائي منهنجي ڀيڻ. مان ميهر ٿي ڳالهايان ميهڙ کان. ميهڙ ها ميهڙ کان ٿي ڳالهائي مٺو مائو کائي ۽ ان کان پوء ڪڏهن سوچيو اٿو ته اسان به ڪو دٻڙو موڪليون ها ائين سوچيو اٿو ۽ پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي ڀيڻ کي ميهڙ جا ماوا مٺا مٺا. زبردست زبردست ڏاڍو ڀلو پروگرام آ توهان جو ماشاءالله. ڪا فرمائش آهي منهنجي ڀيڻ جي. جي جي منهنجا ڀائر آهن انهن جي لاء هڪڙو سهرو ٿي وڃي. بسم الله ضرور ٿيندو ۽ ڀائرن کي جڏهن ڀيڻ ڏسندي آهي ته دل مان دعا نڪرندي آهي ۽ از خود دل مان هڪڙا سهرا ئي ايندا آهن ته اهي اڱڻ منهنجي راڻل جا وسندا ته توهان ڇا ڳائيندا آهيو ڀائرن کي ڏسي. مان به ڳائيندي آهيان. ڇا؟ الله منهنجا ويڙها وسائيندو. الاء ڪيئن اهو ڪيئن ڳائبو آهي مون کي ٿورو ٻڌايو ته سهي الله انشاء الله ويڙها ضرور وسائيندو ٿورو ٻڌايو. توهان ٻڌايو نه مان توهان جي ڳالهه کي ته پنهنجي آواز ۾ ٻڌايو الله توهان پنهنجي آواز ۾. وري وسائيندو مون سان منهنجو سڄڻ سائين ملائيندو اها گهران ٿي دعا پوري ڪندو سدا او روئندا نيڻ منهنجا کلائيندو. واھ واھ انشاء الله الله ڪندو سدائين توهان جا جيڪي ويڙها وسيل هوندا ۽ ڪڏهن به نه روئيندا تنهن جي ڪري. ها بلڪل ادي ادي کي بلڪل منهنجا راجا راجا هي توهان جي لاء ۽ منهنجي نمرا توهان جي لاء به آهي الله منهنجا ويڙها وسندو. منهنجو ويڙهو وري وسائيندو مون سان منهنجو سڄڻ سائين ملائيندو اها گهران ٿو دعا پوري ڪندو هو سدا او روئندا نيڻ منهنجا کلائيندو. روئندا نيڻ منهنجا کلائين ٿو. او ڏکن جا ڏينهن آهن وڃڻ وارا، سکن جا ڏينهن آهن اچڻ وارا. او ڏکن جا ڏينهن آهن وڃڻ وارا، سکن جا ڏينهن آهن اچڻ وارا. او اها گهران ٿو دعا پوري ڪندو هو سدا، روئندا نيڻ منهنجا کلائين ٿو، او روئندا نيڻ منهنجا کلائين ٿو. منهنجا سڄڻ ايندا. مبارڪ ماڻهو مون کي سڏي ڏيندا. هوت کي ملڻ جي سزا پوري ڪندو هو سدا. نيڻ منهنجا کلائيندو. نيڻ منهنجا کلائيندو. الله منهنجو ويڙهو وري وسائيندو. مون کان منهنجو سڄڻ سائين ملائيندو. اها گهران ٿو دعا پوري ڪندو هو سدا. روئندا نيڻ منهنجا کلائيندو. روئندا نيڻ منهنجا کلائيندو. واھ زبردست زبردست تمام سٺو ۽ ماشاءالله ڪال پئي اچي ۽ مون سمجهيو ته ادي بس ڪري ته مان جلدي ڪال جهٽي وٺان نه ته منهنجون ڀينرون ناراض ٿي وينديون. هلو السلام عليڪم. وعليڪم السلام. آواز ڄاتل سڃاتل پر پهرين سمجھ ۾ نٿو اچي ڪير ٿي ڳالهائي منهنجي سهڻي ڀيڻ. مين لاهور سي پنجاب سي بات ڪر رهي هون. ڪهان سي؟ اردو نهين آتي. ها ها آتي هي اور بهت اڇي آتي هي ڪيسي نهين آئيگي. پنجاب سي ڪيسي هين آپ؟ جي مين ٺيڪ هون آپ ڪيسي هين؟ بهت بهت اڇي اور بهت بهت شڪريه ڪتنا آپ ڪا احسان ڪرون جو آپ بهي همارا پروگرام ديک رهي هين ڪيسا لگ رها هي آپ ڪو؟ بهت اڇا لگ رها هي ڪوئي سنڌي ۾ گانا سنا the. Sindhi ۾ Sindhi تو پروگرام چل رها هي آپ ڪي زب پنجابي ۾ سنائين. پنجابي ۾ سنا the. چلي ٺيڪ هي چلي ٺيڪ هي ضرور سنائين گي مين بهنو ڪو بولتي هون ڪي تاڪي آپ بهي خوش جائين ڪيونڪه آپ بهي همارا حصه هين اور يه پروگرام بهي آپ هي ڪا هي جي شڪريه. اور آپ ڪي ڪوئي نام وغيره هو تو بتا دين. رخشنده شاهد. رخشنده شاهد صحيح صحيح ادي سڪينه ظاهر آهي هي جيڪي به اسان جا ڏسندڙ آهن ڏسندڙ جيڪي به آهن ها ڏسندڙ جيڪي به آهن ظاهر آهي اهي اسان کي چاهين ٿا انهن جي محبتون آهن پيار آهي هڪڙو منٽ ادي هڪڙو منٽ ڇو جو منهنجي ڀيڻ اڃا به لائين تي آهي ڪال تي آهي ۽ اهي ڏسن پيا آپ انهن جا ڪيترا به احسان مڃجن ٻي ڳالهه اها ته مون ڪافي جڳهن تي اهو ڏٺو آهي ته اڄڪلهه روڊ ايڪسيڊنٽ جيڪي آهن سي تمام گهڻا پيا ٿين خاص طور تي مان انهن جي لاء چوندس ته جڏهن به توهان موٽر سائيڪل خاص طور تي موٽر سائيڪل وارا ڪنهن جو احساس ئي نٿا ڪن اڄ به منهنجي سامهون جيڪو آهي سو آئون هڪڙو ٻه واقعو ڏسي آئي آهيان تنهن جي ڪري جيڪي به منهنجا ڀائر موٽر سائيڪل هلائين ٿا ته بابا ائين نه سمجهو ته ڪو هي جهاز آهي. ائين نه سمجهو ۽ جيترو به ٿي سگهي احتياط ڪرو، فٽ پاٿ تي يڪدم توهان چاڙهي ٿا ڏيو، توهان اهو نه ٿا احساس ڪيو ته اڳو به ڪوئي اچي ٿو، ڪوئي ماڻهو نڪري ٿو ته يڪدم ڇو جو توهان وٽ شايد بريڪ ناهي ۽ بريڪ لڳي ئي نٿو تنهن جي ڪري توهان موٽر سائيڪل چاڙهي ٿا وڃو ۽ ايڪسيڊنٽ ٿا ٿين ۽ اها خبر نٿي پوي ته جنهن کي ڌڪ لڳو آهي ته ان جا مٽ مائٽ ڪٿي آهن، ڪهڙي لحاظ سان هو ٻهر نڪتو آهي. هو پاڻ ظاهر آهي پريشان ٿي ٿو وڃي. هو پاڻ چئي ٿو ته مون کي ڪا خبر ڪانهي. تنهن جي ڪري توهان ڀائرن کي مان چوندس ته موٽر سائيڪل احتياط سان هلايو ڇو جو توهان سان گڏ به توهان جي ڪا ڀيڻ ويٺل آهي، ڪو ٻچڙو ويٺل آهي ته انهي جو احتياط ضرور ڪندا ڪيو. جي ۽ هاڻي مان چوندس ادي سڪينه کي ته ادي سڪينه. ۽ مان هاڻي ڳالهائيندس آصف سان. آصف ڀلا اها جيڪا مون ڳالهه ڪئي آهي صحيح ڪئي آهي نه؟ بلڪل بلڪل ادي اوهان بلڪل صحيح چيو آهي موٽر سائيڪل جي سواري تمام غلط آهي. ها نه ادا توهان به ٻڌايو ته هي ظاهر آهي جيڪو جيڪو هاڻي هي مونکي آهن ٻه ڦيٿا ٻه ڦيٿا جيڪي جيڏي مهل هلن ٿا نه ۽ ٻيو ڇوڪرا هلن ٿا ريسلنگ ٿا ڪن. بلڪل بلڪل. ۽ مون ته اهو به ڏٺو آهي ته جڏهن ريسلنگ ڪن ٿا ته هو ايڏي گهران مائٽ مٽ کي چون ٿا اسين سودو وٺڻ ٿا وڃون. بلڪل. ۽ ٻاهر اچي هو ريسلنگ ٿا ڪن ۽ ريسلنگ به اهڙي ٿا ڪن جو بيهي ٿا رهن. بلڪل. هٿ ڪڍي ٿا ڇڏن. بلڪل آپا. ۽ مون ته ائين به ڏٺو آهي ته اها گاڏي اڏامندي اڏامندي ڪٿي وڃي پئي آهي ڇوڪرو ٻئي پاسي وڃي پيو آهي ته اهو بچو الائي نه. ويلنگ. ويلنگ. ها اهي ننڍڙا جيڪي نڪرن ٿا نوجوان انهن کي ويلنگ چوندا اٿو. اهو ڏاڍو غلط ٿا ڪن ڏاڍو غلط ڇو جو ماء پيء ته انتظار ۾ هوندو آهي خاص طور تي امڙ دروازي ۾ اکيون هونديون اٿس ته منهنجو ٻچڙو ويو آهي اڃا ڇو نه موٽيو آهي ته گهٽ ۾ گهٽ پنهنجي مائٽن جو پنهنجي ڀيڻن ڀائرن جو اهو خيال ڪندا ڪيو ۽ ٻئي جي جان ڇو جو زندگي هڪ دفعو ئي ملدي آهي بار بار نه ملندي آهي هاڻي مان چوندس ادي سڪينه کي. او مٿي تي چمڪن بال ميري بنري the مٿي تي چمڪن بال ميري بنري the مٿي تي چمڪن بال ميري بنري the. لاهو ني لاهو اينو شگنا the ميندي. ڪري هٿ لائي ميري بنڙي the O ميندي ڪري هٿ لائي ميري بنڙي the مٿي تي چمڪن وار ميري بنڙي the. ਪਾਓ ਨੀ ਪਾਓ ਇਹਨੂੰ ਸ਼ਗਨਾਂ ਦਾ ਗਾਣਾ। ਉਹ ਪਾਓ ਨੀ ਪਾਓ ਇਹਨੂੰ ਸ਼ਗਨਾਂ ਦਾ ਗਾਣਾ, ਗਾਣੇ ਕਰੇ ਹੱਥ ਲਾਲ ਮੇਰੇ ਬਨੇਰੇ ਦੇ, ਗਾਣੇ ਕਰੇ ਹੱਥ ਲਾਲ ਮੇਰੇ ਬਨੇਰੇ ਦੇ, ਮੱਥੇ ਤੇ ਚਮਕਣ ਵਾਲ ਮੇਰੇ ਬਨੇਰੇ ਦੇ, ਮੱਥੇ ਤੇ ਚਮਕਣ ਵਾਲ ਮੇਰੇ ਬਨੇਰੇ ਦੇ। वाह वाह, ज़बरदस्त ऐं वाक़ई ऐं असांजा बनरा जेके आहिनि से मथे ते चमकनि ऐं शगना। हा बिल्कुलु बिल्कुलु, तमामु घणो। ऐं मुंहिंजी ॾिसां पई त मुंहिंजी भेण जेका आहे सा ख़ुशि थी आहे। ऐं जेके मुंहिंजा ॾिसंदड़ आहिनि, ज़ाहिर आहे तव्हां फ़रमाइशूं कंदा कयो, आप जब भी बोले हम लोग बिल्कुलु बताएंगे। काल आहे के मिठड़ी प्यारी भेण जी। हलो, अस्सलाम वालेकुम। हलो काल, हलो अस्सलाम वालेकुम अदी। वालेकुम सलाम अदी, छा हाल आहे? ख़ुशि आहियो भेण? बिल्कुलु ठीकु ठाक। केरु थी ॻाल्हाए मुंहिंजी भेण, नालो ॿुधाए? जी असां शिकारपुर खां ॻाल्हायूं पिया। अच्छा अच्छा, कीअं आहियो तव्हां? ठीकु कयो? जी असांजी भाउ जी शादी आहे, पोइ असांजी अम्मी जी ख़्वाहिश हुई त तव्हांखे मतिलबु घुरायूं गीतनि जे लाइ। ज़रूरु ईंदासीं, असीं हमेशह हमेशह तव्हां सां गॾु आहियूं, इहो कोई चवण जी ॻाल्हि आहे, तव्हां हुकुम कयो, असीं तव्हां सां गॾु आहियूं। अच्छा, पोइ असांजी अम्मी ईअं पुछा करे पई त प्रोग्राम जा माना पेमेंट छा थी थी सघे? अच्छा ज़रूरु ज़रूरु ज़रूरु, का फ़रमाइश आहे मुंहिंजी भेण जी? हा जी, महीने जे लाइ सेरो माना। ज़रूरु ॿुधाईंदासीं, पर फ़रमाइश था कयूं। तव्हां कुझु ॿुधाईंदो? घोट जे लाइ। हा, घोट जे लाइ तव्हां कुझु ॿुधाईंदो? असांखे ईंदो ई न आहे। अला, कूड़ बि माण्हू मुंहुं साम्हूं कंदा आहिनि, दू बदू कूड़। न न, अहिड़ी ॻाल्हि न आहे। तंहिंजे करे ख़बर अथव, रोइण ऐं ॻाइण हर इंसान खे ईंदो आहे, भले उहो थोरो थोरो ई अचे पर ईंदो ज़रूरु आहे। जी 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 जी। ऐं हाणे मां हितां ऐं हाणे मां जेको आहे सो ॾिसां पई त टाइम पीस ते वञी मुंहिंजी अखि पई आहे, जेको वक़्तु वारी वांगुरु हथ मां वञे पियो, न चाहींदे बि ज़ाहिर आहे मजबूरी आहे, वञिणो आहे। तंहिंजे करे मुंहिंजूं ढेर सारियूं दुआऊं तव्हां सां गॾु आहिनि। जॾहिं बि वञो कंहिंजो बि हर कंहिं इंसान जो ख़्यालु करो, सिर्फ़ु दिलि में अहसासु हिक ॿिए जे लाइ हुअणु खपे। ऐं का दूरी न आहे, परे न आहियूं, वरी बि गॾु आहियूं। इनशा ईंदड़ हफ़्ते वरी तमामु सुठे ॿियनि फ़नकारनि सां गॾु ईंदासीं। तव्हांजा आसिफ़ लख थोरा, अदा तव्हांजा अमीर बख़्श, तव्हांजा हज़ारे थोरा, तव्हां आयो। इनशा हीउ प्रोग्राम तव्हांजो ई आहे, वरी बि इनशा गॾु आहियूं, का दूरी न आहे, असांजूं दुआऊं तव्हां सां गॾु आहिनि। अदी वेंदे वेंदे अचो बिस्मिल्लाह, अचो बिस्मिल्लाह, अचो हलिया आया आहिनि। ओ घोट राजा तोखे मां परणाया, मूं मल सां मिलाया, हलो कंदी ओला दीवा। घोट राजा शहज़ादा तोखे मां परणाया, मूं मल सां हलो कंदी ओला दीवा। घोट राजा। शरनायूं ओ धधका कन थियूं, ओ दुल शरनायूं ओ धधका कन, ओ न्याणियूं सहरनि ते रोज़ अचनि तुंहिंजा गीत ख़ुशीअ जा मूं मल सां मिलाया, हलो कंदी ओला दीवा। घोट राजा।